مهرباني باس مان سمجهان ٿو جيڪا هن مهل هي امينڊمينٽس وارو مسئلو آ ته اهو ڪو جنرل رڳو ان جو اثر جيڪو آ سو ڪورٽس تي نه پر عام ماڻهو جي جيڪا اسان جي هڪڙي آزادي آ ان تي به آهي ۽ ان کان پوء جيڪا هي اميونٽي واري ڳالهه ڪيو اٿئون جيڪا ته پريزيڊنٽ کي آهي پنهنجو اميونٽي ته مان سمجهان ٿو اهو ڪنهن به معاشري ۾ يا اسان جي مسلمان آهيون اسان جي جيڪا آهي يا اسان وٽ قرآن شريف ۾ يا اسان جي حديثن ۾ ڪو به ماڻهو ڪنهن شيء کان هو ڀلي بادشاهه هجي وقت جو خليفو هجي ته اهو به ان کي به ڪا استثنا ڪونهي ڪا ته هي مان سمجهان ٿو آئين جي به پنهنجي روح جي خلاف آهي اسان ايز ا مسلمان به اسان جي جيڪا سوچ آ يا جيڪا اسان جي نبي پاڪ جي سنت آ انهي جي به خلاف آ باقي معاملا آهن ته هن اڄوڪي جيڪا صورتحال هلي ٿي انهي ۾ سمجهان ٿو ته پنهنجي اقتدار جي بقا جي لاء يا بچاء جي لاء حڪمران هر اها ڳالهه ڪرڻ لاء تيار آهن جنهن ۾ اهي بچن باقي عوام سان انهن جو ڪو ڪنسرن ناهي اڄ جيڪا صورتحال آ ته پوين ٽن فصلن کان خاص طور تي اتر سنڌ ۾ پنهنجو ساريون ۽ ڪڻڪ جي جيڪا پيداوار ٿئي ٿي اها پرائسز جي صورت ۾ ان ۾ تقريبن آبادگار جو استحصال ٿئي ٿو تان ڪڻڪ ڏسو جيڏي مهل آبادگار ۽ هاري وٽ ڪڻڪ هئي ته ان جو ريٽ هيو 2000 ۽ 2200 جڏهن اها آبادگار هاري کان نڪري وئي ۽ جيڪا آهي سو هڪڙو واپاري طبقي وٽ يا جيڪا ڪن ٿا اسان جا ذخيره اندوز اهي به سڀ اهي ئي حڪمران آهن اهو ئي جيڪو سرڪوليٽ جيڪو بليڪ مني آ جيڪو سنڌ جي عوام جو پيسو نڪري ٿو اهو ئي ان ۾ جيڪو آ انويسٽ ٿئي ٿو ٻاويهين سئين ڪڻڪ وٺي اڄ ساڳي اها ڪڻڪ 3000 ۽ 3200 ۽ 3500 روپيا کپي ٿي هڪڙي جاء تي سپورٽ پرائس 4000 هئي ته گورنمينٽ پابند هئي ته ان سپورٽ پرائس جي مٿان وٺي پر اڄوڪي صورتحال ۾ مان سمجهان ٿو اڄ سارين جي به صورتحال اها ئي آهي، ڊي اي پي ڪٿي پڳي آهي، مان سمجهان ٿو عام آبادگار غريب ويچارو خودڪشي ڪرڻ تي مجبور آهي ته هي رڳو پنهنجي استثنا ۽ پنهنجي چوريون بچائڻ جي لاء پنهنجي فيوچر سيڪيور ڪرڻ جي لاء ته جيڪو آهي سو انفرادي فرد پاڪستان ۾ مان سمجهان ٿو اڌ پرسنٽ به اهي ماڻهو نه آهن. ته جيڪي ساڍا 99 فيصد يا 99 فيصد اسان جو ماڻهو آ انهي جي ته ڪا واهر ڪونهي ڪا هو هر شيء جي استثنا وٺن ٿا ته مان سمجهان ٿو هاڻي عوام جي اها آهي ته پنهنجي حق جي لاء پنهنجي ڳالهه جي لاء اٿي کڙا ٿين ڇويهين امينڊمينٽ آ ستاويهين امينڊمينٽ آ مان سمجهان ٿو اها ڪنهن به صورت ۾ پبلڪ جي لاء ڪا بهتري جي ڳالهه ناهي يا پبلڪ جي لاء اڃا وڌيڪ نگيٽ ٿيندي پبلڪ ۽ اڃا وڌيڪ بي واهڙ ٿيندي. مان عرض رکان ته هاري ڪارڊ تان اڄ سروي ڪيو ته هاري ڪارڊ ڪنهن کي مليو آهي عام هاري کي اهو ڪارڊ مليو آهي اتي به اها ئي آهي چند هڪڙو ٽولو آهي مان سمجهان ٿو لاڙڪاڻي جي جي اسان جي ضلعي جي اڄ پاپوليشن 16 لک آهي ته 16 سو ماڻهو بينيفشري آهن باقي تقريبن جيڪو آهي سو ماڻهو لاڙڪاڻي ضلعي جو تان ماکي ڳڻي تان ڏسو تان اسٽيٽسٽڪس ڏسو جيڪا به اچي ٿي هر شيء اهي ئي مفادن جا ٽولي جا هڪڙا ماڻهو آهن عام ماڻهو جي ڪا واهڙ نٿي ٿئي ته 16 لک مون 16 سو ماڻهو بينيفشري يعني 1% 99 پرسنٽ وري به عام ماڻهو جيڪو آهي ان جي ڪا واهر ڪونهي ڪا ڪارڊ به ان کي ٿو ملي گهر به ان جو ٿو ٺهي ٻيا معاملا به ان کي ٿا ملن ته مان سمجهان ٿو سڄو سڄو هڪڙو 17 18 سال جي اقتدار ۾ هڪڙو اهڙي مافيا ٺهي وئي آ پر ماکي اميد آ الله پاڪ جي ذات ۾ ۽ سنڌ جي عوام ۾ هاڻي آهستي آهستي شعور نوجوان مان سمجهان ٿو اهو تمام گهڻو هاڻي انهن سڀني شين کي سمجهي به اٿو ۽ ماکي پوري اميد آ ته سنڌ جو ماڻهو نڪري انهي سڀ جيڪا به ظلم سنڌ سان ٿيا آهن انشاء الله انهن جو حساب به وٺندو ۽ ايندڙ وقت ۾ انشاء الله اهي حڪمران بقا الله جي ذات کي آ فرعون هجي انهن جو آخر به سڀني جي سامهون آ ته هنن جو آخر به اهو ئي ٿيڻو آ. ڏسو ته هن ترميم ۾ جيڪا سرڪاري ڌر جا سپورٽيڊ جيڪي ماڻهو آهن اڄ توهان ڏسو سکر بار ۾ اها اڄ ستاويهين ترميم جي خلاف ڪا هڪڙي رکيل آهي ڪانوڪيشن ڪنوينشن رکيل آهي ان ڪنوينشن جي جيڪا ميزباني ٿي ڪري اها سرڪاري ڌر وارا ئي وڪيل ڪن ٿا. ته مان سمجهان ٿو هيء ڪا اسپيسفڪ ڪا ڪنهن پنهنجو هن جي لاء ناهي، هيء عام ماڻهو جي حقوق جي جيڪا آهي سو نگيشن آهي ۽ انهن جي حق جيڪو آهي سلب ڪرڻ جي هڪڙي ڪوشش آهي ۽ مان سمجهان ٿو وڪلا جنهن نموني پارٽ پلي ڪيو سنڌ جي حقن جي لاء جيڪو پاڻي وارو معاملو ٿيو ان ۾ مان سمجهان ٿو اراول دستو سنڌ جو سنڌ جو وڪيل هو يا اڳ ۾ به جيڪا جڏهن اسان جو 2007 ۾ وڪلا موومينٽ هلي ته اهي ئي ماحول آ ملڪ ۾ ڊڪٽيٽرشپ هئي اڄ به هڪڙي جيڪا ان سين ڊڪٽيٽرشپ آهي سويلين ڊڪٽيٽرشپ آهي جيڪي سويلينز ويٺا آهن اهي ڊڪٽيٽرز وانگر جيڪو آ سو پلي ڪن ٿا پورٽري ڪن ٿا ته هي سويلين ڊڪٽيٽرشپ آ ملڪ ۾ ۽ انشاء الله جيئن 2007 ۽ 8 ۾ وڪيلن جي موومينٽ هلي ته ماکي اميد آ انشاء الله هاڻي به وڪلا وڌيڪ جيڪو آ سو پنهنجو متحد آهن وڌيڪ جيڪو نوجوان آ اهو شعور وند آ ته انشاء الله هي مان سمجهان ٿو تمام جلد جيڪو آ هيء جڏهن پاڻي جو معاملو هليو انهي مهل هڪڙو ٺهراء هيو چار پنج مهينا ته ايندڙ جيڪا طوفان آ ان کان پهرين خاموشي هوندي آ ته مان سمجهان ٿو هي طوفان جي خاموشي آ ۽ هي ايندڙ وقت ۾ تمام وڏو جيڪو آ سو تعداد سنڌ مون نڪري ۽ هن سڄي جيڪا معاملا ٿين ٿا انهن جي خلاف نڪرندو به ۽ پنهنجي جيڪو آ سو جدوجهد سان اهي سڀ شيون جيڪو آ سنڌ جو ماڻهو پنهنجا حق واپس وٺندو.